دا شبر شرازی ذکر سناوے شبر شرازی ذکر سناوے شبر شرازی ذکر سناوے آج دوار کو شبر کمالے بے پینجنے حچا کے حیدری دو جنارا حیدری جنارا ہے دری سارے مل کے چوتھا نارا ہے دری پنجواں نارا ہے دری ویر دا تذکر کریے حسن دے سونے ویر دا ویر دا تذکر کریے حسن دے سونے ویر دا شبر شرازی ذکر سناوے شبر شرازی کمال بھائی کمال بھائی مولا حسین تو نمازے رکھے انتہائی توجہ دے طالبان وقت بہت تھوڑا ہے وقت بہت تھوڑا ہے ٹریک شیر پڑھنا چاہنا پیارے ہیں پاک نبی کو نال حسین دے پیارے پیارے سنے بھائی نبی کو نال حسین دے پیاری پیاری نبی نو حسین نال پیار کتنا ہی نال حسین دے پیاری پیاری پاک نبی کو نال حسین دے پیاری تائی تائی کو مہارت چاکے تائی تائی کو سبحان اللہ کمال بھائی کمال بھائی انہی حچا کے حیدری سبحان اللہ بندہ بختان لائے جڑا ذکر حسین چاہیا میرے الفاظے ایک سو دمیں پڑھ سا انتہائی توجہ دا طالب بندہ بڑے بختان لائے جڑا حسین دے ذکر چاہیا تھے وہ دا بڑا بخت جڑا بول دا ویٹھا ویٹھا عبادت اپنی ودھائی بیٹھا ہے ماہ رمضان عبادت نو ودھاؤ نیکیاں ڈھے ساری لب سے انتہائی توجہ دا طالبان گل کرنا چاہنا بھئی تو لے کیوں نہ ہوئے بخت انہیں کو تو لے تو لے کیوں نہ ہوئے بخت انہیں کو تو لے تو لے کیوں نہ ہوئے بخت انہیں کو تو لے بابا جینا ہے در سفید ہے بابا جینا ہے در سفید ہے امیلی سیل بتو لے سبحان اللہ کمال بھئی مولا حسین تو نو وستے رکھے بادشاہ حسین تو نو بڑے رنگ لائے ایٹا بڑا شیر پڑھنا چاہنا اور نتیجہ دینا چاہنا توجہ ہے ہندو بھی حسین نو بن گئے توجہ ہے بھئی ایمان علی بیٹھے ہو معرفت علی لوگ بیٹھے ہو انتہائی توجہ دے طالبان شان ہے ایلج پال دا جگ تو وکھرا شان ہے شان ہے ایلج پال دا جگ تو وکھرا شان ہے شان ہے ایلج پال دا جگ تو وکھرا شان ہے حیدر سفید ہے دیوڑے وچے حیدر سفید سبحان اللہ یہ پیا یا آنکھا کے سامن میں جھکیا یا پاس ہے توجہ ہے بھئی کیا دساما میں جو کیا عباس ہی کیا دساما میں جو کیا عباس ہی
اجاني دو تر بندر آگے اچھا کے ہے دری دو جنا رہے دری تی جنا رہے دری چوتھا نہ رہے دری پنجو نارا ہے دری شہن شادا دید گا نظر علی شہن شادا دید گا نظر علی سن دے بیٹھے ہو چھوپڑی ہوئے اس تے علم عباس لگوئے بندہ کروڑ علی گڑی تے ہوئے لائے کے جھوک کے سلام کردائے بٹی امارت ہوئے کوٹھی ہوئے خوبصورت ہوئے علم نوئے بندے رک دے نہیں وجہ کیا ہے وجہ کیا ہے میرے بندے میرے لپاس سے بیدے بیٹھے ہو بھائی شہن شادا جہن گا نظر علی شہن شادا جہن گا نظر علی شہن شادا جہن گا نظر علی ای میں لگتا ہے ہتھاں دی خیر انہاں ہتھاں دی خیر جڑے ہتھ سخی عباس تے فضائل تے بلند ہوندے پہل انتہائی توجہ دا طالبہ شیر پڑھنا چاہنا ملنگ تیرے واسطے پڑھنا چاہنا ہے علی مشکل کشائے امبیا اے علی مشکل کشائے امبیا اے علی مشکل کشائے امبیا ساڈا تا مشکل کشایا عباس ہے بندے سائیں گے کمال بھئی تیری کیا بات ہتھ جا کے ہے دری سبحان اللہ کمال ہو گیا کمال ہو گیا معرفت علی بندے بیٹھے ہو اے علی مشکل کشائے امبیا اے علی مشکل کشائے امبیا اے علی مشکل کشائے امبیا ساڈتا مشکل کشایا پاس ہے بنت سرور دے دعایا پاس ہے ساڈتا مشکل کشایا پاس ہے بنت سرور دے دعایا پاس ہے ساڈتا مشکل کشایا سبحان اللہ وفا دی بابا جی ہاتھ مت گئی بابا جی جڑے زائر گئے زیارت امام حسین کر رہے ہو اُت نصیبہ لے ہو جڑے نہیں گئے دعا ہے ذکر دست کا ہو جاویں جڑے این کی تھی بیٹھے ہیں وہ بھی جاویں پر تھوڑے جا لیٹ ہیں انتہائی توجہ دا طالبہ خیرات منگلہ حسین دے بہت جائے بیٹھا ہے خیرات منگلہ اتھے تھے ساری خیرات لگ دیئے انتہائی توجہ دا طالبہ وفا دی بابا جی ہاتھ مک گئی ہاتھ مک گئی آج بھی باہر دیکھو کتنا باوفایا پاس ہے بنت سرور دی دعایا پاس ہے دیکھو کتنا باوفایا پاس ہے بنت سرور دی دعایا پاس ہے دیکھو کتنا باوفایا پاس ہے راضی کلنا اوپیمی اچھی کھلان ہویا آیا جو مکان واسطے بسم اللہ نوکرہ نوکرہ بسم اللہ نوکرہ بابا
بسم الله نوک نوکرا سرور دے دعا یا باس آج بھی پہرا ہے كتنا بابا يا باسه بنت سرور دي دعا يا باسه دیکھو كتنا بابا يا باسه كمي اچھے اعلان ہو غازی دا لہرا او اعلان سنو جتنا روز پر ہر پر نام بنت سرور دی دعا يا باسه قید پر دے رغب بھائی نوکرا غازی دا لانا کو سوک بھائی بسم اللہ بسم اللہ بسم اللہ غازی دا لانا کو سوک نہیں نوکرا خیمے دے وچ ایو اعلان سن قید پر غازی دی لاش تے آئی میدا بھرایا محققین تو سنیں گے پتے ہتھاں دے نال آئی میدا بھرایا اچھویں کر کے آئی اے غازی وا میں کیا وجڑا بسم اللہ لے گی اے میدا بھرایا بس میں بچدی نہیں میں ہدایا بس آدی رہی ایر میرے مک گئے بسم اللہ نوکرا دو یا ترہ منٹ مکانی بن کے آئے ہو نا یہ چند تہلی دی دیدی یتیمی دا چڑھ جائے نا محرم ہاں اے چند رمضان دا علی دی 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 یتیمی دا چڑھ جائے آ دی رہی ابھی رمے غازی دی بھیڑا وڈے مان ہان عباس تے بسم اللہ نوکرا یہ دو وین سن آدھی رہی اوی رمانگ دعا شال پیڑ مر ونجیا یہ دکھ نہ ویکھیا بسم اللہ جتنے مکانی آزادہ آدھی رہی رمانگ کلی نہیں میرے لال ترے پھر جائے آدھی رہی میرے نالی کو ماشو میں جنو تیرے سینے بغیر ند نہیں ہوں روکے آکھے آدھے جواب بیڑ کے لو مجھڑے ہی ہوئے بسم اللہ دربار تے بازار پڑھنا اوکھے علی دی دھیاں دے وین اوکھی سترہ دو وین بھئی بسم اللہ ادب سن دے تے ادب دے پڑھن دا دین سیداں مکانیاں بانی بھی سید جداں پرکا پوش اسیرا دی ہائے تے تھیاں وچ دربار بلائیاں تتہی نشین شہزادیاں کو کتیاں کے پیش
رکھوں کی تے دربار چزہرا یا یا بسم اللہ بسم اللہ نہ کرم اچھا بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ نہ کرم نہ کرم بسم اللہ آدم بھی اٹھتا سارو شبیر دا طاقت دلے آتے بھی قیام رکھوں کی تے دربار چزہرا اور کارنا ماتم اچھا مکہ نبی آؤ جتنے رو پائے ہو پینا دے دیا کھلین پی راما دے قاتل نام تو رسل بہن اکبر مولا دے قاتل نام تو رتھائی غازی مولا دے قاتل نام تو رتھائی حسگر مولا وارو واری نام لے لیا لندر رسلیا لیل جدہ شمیر دیواری آئیے سی نام زمین تے سٹی آئے یزید آدھے سب تو وٹائی نام تمہیں تن لیتا ہے تو رکھا کیوں ہے آدھے کام وٹائے انام تھوڑا ہے آدھے کیڑے کام کیتا ہے بھرے دربار جس بکواز کیتا ہے کمی نوے کے آدھا میں چوویٹ مستو کربلا بن گئی ایتا قبول مجلس ہے کربلا بن گئی اور بسم اللہ نوکرا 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 باوجی نوکرا ادھا کیڑا کم کیتا انام دھیر مندہ مگنا ہے ادھا کم بٹا انام تھوڑا ہے ادھا کیڑا کم کیتا کمی نوے کیا دمائے چوے سردہ پرزہ دیوائے